اصغرین شیرین زبانی، ای منیم روح ایله روانیم. یات بالام، ائیله استراحت، خسته‌سن باری گول سیچان. یات بالام، ائیله استراحت، خسته‌سن باری گول سیچان. آغلاما، آغلاما، قوربان آخان گؤزلر. آغلاما، آغلاما، قوربان آخان گؤزلر. سینه‌مه، سینه‌مه حسرتله باخان گؤزلر. سینه‌مه، سینه‌مه حسرتله باخان گؤزلر. بالام لای لای، گولوم لای لای. بالام لای لای، گولوم لای لای. بوش بئشیک یاندیرار آنام، بوش بئشیک یاندیرار آنام. هئی دوروب خیمه‌نی دولانیر، هئی دئیر آه حسرتی ایله: آختاریم قره گؤز بالامی. هئی دئیر آه حسرتی ایله: آختاریم قره گؤز بالامی. وای منه، وای منه، اللریمی من باغلامیشام. وای منه، وای منه، اللریمی من باغلامیشام. من ده سن تک سحره‌جن آغلامیشام. من ده سن تک سحره‌جن آغلامیشام. بالام لای لای، گولوم لای لای. معمولاً رسمدیر، مگر هانسی آنا سئور اؤز بالاسینی سوسوز ساخلایا؟ آنادا سود اولماسا، بالا آج قالار. علی اصغر گولودور دا، بیر روضه اوخونسون ان‌شاءالله، سینه ده وورور. خانیم زینب گلدی ربابه. رباب، بالام امام حسین ایسته‌ییر آپارسین میدانا. آپارسین سو ایسته‌سین لشکردن، بلکه بیر ایچیم سو وئردیلر، بالام خلاص اولدو. گتیردی، قویدو خیمه‌نین وسطینه، لباسلارینی تزه‌له‌دی، اوزون سیلدی، یوللادی خانیما طرف. بلکه بیر ایچیم سو وئردیلر. امام آلدی قوجاغینا. میدانین وسطینده دایاندی. دئدی: «من هئچ، اگر من بو 6 آیلیق بالایا سو وئریم، سوسوزدان 3 گوندور یانیر.» اما او ناجیب و نامردلر، او انصافسیزلار اشاره ائله‌دی حرمله‌یه. یا الله، یازیرلار حرمله گلنده کربلایا، اوچ دانا اوچ پر اوخ اؤزو ایله گتیرمیشدی کربلایا. اونون بیرینی دئییرلر ووردو ابوالفضل عباسین مبارک گؤزونه. اونون بیرینی دئییرلر ووردو امام حسینین مبارک اوره‌یین باشینا. اما آخیرینجیسینده ووردو علی اصغرین او نازیک بوغازینا. اوخ کماندان قوتولوب، قیلدی مسیرینده شتاب. آچدی اصغر گؤزونو، خیمه‌ده دیزگیندی روبایا. لای لای بالام لای لای. لای لای دیلسیز بالام لای لای. لای لای اوخا گولن بالام لای لای. امام قئیتردی خیمه‌لره. بیلمیرم آناسینا وئردیلر یا یوخ. اما اگر قئیترسه‌یدیلر، بو زبان حالیلا دئیردی: «سیزی الله چکیلین، گلدی بالام، وئرین آغوشوما دینجلدی بالام، نییه بس آغلامیر سینه‌می داغلامیر، سینه‌می داغلامیر، علی لای لای، بالام لای لای.» من دوشن درده گؤیون دوشسون اول حرمله‌نین من دوشن درده اول دوشسون گؤیون حرمله‌نین، او دا من تک بالا گئیسین اگنینه غم پیرهنی. بیر ده بوندان سونرا یار جفا یوخلاماسین. سو کناریندا گؤرنده سود امن اوخلاماسین. نه قدر دئییرلر علی اصغر ننه‌سینین سینه‌سین خراش ائدیردی، دیرناقلیردی، دئییردی: «بالا، عیب ائله‌مز، عیب ائله‌مز.» اما گؤردولر، ال آتدی اؤز سینه‌سینه، دا دؤزنمه‌دی، دا دؤزنمه‌دی. دئییرلر، گتدی بالانین اللرینی باغلادی قوناجا. ای وای منه، سنه ننه. حسین، یا اباعبدالله، حسین، یا اباعبدالله. یا، ائله گونلر کیمی تازا بیر سورت گلمیر، تئز. یا اباعبدالله الحسین، یا اباعبدالله الحسین، یا اباعبدالله. لطفه محتاجم، دولانیب قاپی قاپی یورولموشام من. ای عزیز زهرا، سایه‌ی رحمتیوه سیخیلمیشام من. توت الیمدن مولا، سنی جان فاطمه، ییخیلمیشام من. گوناهیم سسلر، درگاهینا نوکرم. گوناهیم سسلر، درگاهینا نوکرم. کرب و بلا تربتی، بهشته من وئرمرم. ارزنده شاهیمیز، مه جهان تابیمیز، گئجه گوندوز سسلریم، حسیندیر اربابیمیز، حسیندیر اربابیمیز. مست حسینم، پابست حسینم، عبد اوغلانی دربست حسینم، دربست حسینم. جانیم حسین، جانیم حسین، جانیم حسین، جانیم حسین، جانیم حسین. بورادان قئید ائدک. شکایتی آچ. جانیم حسین. حسینین عشقی منیم روحومو جوان ائله‌ییر. حسینین عشقی منیم روحومو جوان ائله‌ییر. حسینه دالسینی وئرسم بهشته نامردم. حسینه دالسینی وئرسم بهشته نامردم. یا ابا عبدالله، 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 یا ابا عبدالله. سن سارندا، حاضر اولوب منه حسین جانم. صفای صفوت محمود ائدر حسین جانم. نیاز عدلده هر ذره‌دن حسین جانم. دَیر بیر اوسته حسیندن دئیر حسین جانم. حسین صداسی بردر حسین، حسین جانم. لبیک حسین، لبیک. بو گون بئله‌دیر، هر جور اولوب دا ال-اله وئرک ان‌شاءالله بو گئجه. ای امیر کرم، غم عشقینده اسیرم، ای امیر کرم. گئجه گوندوز سنه خاطر آغا دیده‌ترم. گئجه گوندوز سنه خاطر آغا دیده‌ترم. کرم ائیله دل زارم، کرم ائیله دل زارم، نظر ائیله بیمارم، اوزولم دردیمنده سنی سسله‌میشم. یئتیشنده ماتم، اوجالاندا پرچم، تاریخاندا بوردم سنی سسله‌میشم. گول آدین آغا ذکر ائله‌ینده سینه داغلامیشام. گول آدین آغا ذکر ائله‌ینده سینه داغلامیشام. باشا بزم ازاد ازلدن غره باغلامیشام. باخیب عکس ضعیفه مولا یانی باغلامیشام. ابی عبدالله مولا، ابی عبدالله مولا، ابی عبدالله مولا، ابی عبدالله، ابی عبدالله مولا، ابی عبدالله مولا، ابی عبدالله مولا، ابی عبدالله. اسیرم، ای امیر کرم، غم عشقینده اسیرم، ای امیر کرم. گئجه گوندوز سنه خاطر آغا دیده‌ترم. گئجه گوندوز سنه خاطر آغا دیده‌ترم. کرم ائیله دل زارم، کرم ائیله دل زارم، نظر ائیله بیمارم، اوزولم دردیمنده سنی سسله‌میشم. یئتیشنده ماتم، اوجالاندا پرچم، داریخاندا بوردم سنی سسله‌میشم. گول آدین آغا ذکر ائله‌ینده سینه داغلامیشام. باشا بزم ازاد ازلدن غره باغلامیشام. باخیب عکس ضعیفه مولا سینه داغلامیشام. ابی عبدالله مولا، ابی عبدالله مولا، ابی عبدالله مولا، ابی عبدالله، ابی عبدالله مولا. سندن آز. سرور عالم امکان شه بندن آز. سنسن آقا بو جهاندا بیزه محرم آز. سنسن آقا بو جهاندا بیزه محرم آز. باشیم اوستونه سایه، باشیم اوستونه سایه، فخرتدین دونیایا، منی نوکر ائیله، توت الیمدن. دئییلن ایللرده دئییرم سنی پرده، خجلت محشرده، توت الیمدن. ای اولان آل دردیمه درمان، منی یادینا آل. نظر ائیله نوکر زاریم، آقا گؤیلوم آل. سنه مایه گل حسین جان، بیز ائیله آل. ابی عبدالله، ابی برکت روزیمی همیشه روضه‌دن آلماق. برکت روزیمی همیشه روضه‌دن آلماق. ذکرین اولا فقط دوادی درد بیماره. ذکرین اولا فقط دوادی درد بیماره. واقفم آغا، یوخ لیاقتی سن. واقفم آغا، یوخ لیاقتی سنه دردسر. هر گئجه گوندوز یا